أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نن زمون گٹا پک تے گیشس ایکسچینج 10 کلاس چیپٹر نمبر 10 اس گیشس ایکسچینج انٹروڈکشن ان اول وے چ گیشس ایکسچینج تعریف کو چ ستوئی دا پروسس ان وچ ہر پروسس پر ہر کی ایکسچینج اکرز رد و بدل پک رازی بیٹوین باڈی اینڈ انوائرمنٹ چا پمنس کی دا باڈی اور دا انوائرمنٹ باڈی جسم تو انوائرمنٹ باہر کم ماحول بھی آگا پراسیس چھپا کی دا باڈی پمنس کی اور دا انوائرمنٹ پمنس کی ایکسچینج راضی اس فار ایگزامپل سنگ راضی دا نو دی مثال منگوار کو پورا ایکسپلین شی لیکن اکسیجن دے اوٹو دا انٹر شی چر تا لنگز تا پیپڑو ترا شی لنگز جی کن پیپڑے منگا سا واخلو آگا اکسیجن پا کی دن نلاڑ شی پیپڑو تا بیا کاربن ڈائی آکسائڈ واپس پا باڈی کی چکم را جمع شوئی اگا واپس راشی آؤٹ راشی چر تا انوارمنٹ تا نردہ دیسی اگزامپل شو واس دا گیشیس ایکسچینج اکسیجن منگا اخلو دن نباڈی تزی او کاربن ڈائیکسائیڈ واپس راو باسو دیتا سنم وائی گیشیس ایکسچینج واس دا گیشیس ایکسچینج پس زریعہ مانی کی گی دا سنگ کی گی یار اکسیجن ولی زمو باڈی تزی کاربن ڈائیکسائیڈ ولی راو زین دا پا ڈیفیوژن کی گی ڈیفیوژن ستا وائی ڈیفیوژن ڈیفینیشن دار ہے پروسیس ان وچ مالیکیولز موو فرام ہائی کنسنٹریشن آغا پروسیس چھپا کہ مالیکیول زی دا ہائی کنسنٹریشن نا ٹو لوور کنسنٹریشن تا دے سا مطلب دے دا مطلب شو چھ مونگا فار ایگزامپل مونگ یو کمرے پہ یو گوٹ کی پہ یو کارنر کی مونگا پرفیوم یا باڈی سپرے ہوگو او التا مالیکیول سیوائی پا غزی کی مونگ سنگ سپرے ہوگو التا دا سپرے مالیکیول سکم خوشبوئی دا دیر زیاد سیوائی دار دے سیوا کنسنٹریشن جب کم زی کیره دل تو سیوا دی زی گنده روان شی پقدار پقدار زی او کم زی کی چی دا بی نئی چر تا چی دا مالیکیولز کمی آغا طرف تا ورسی نو دیتا ڈیفیوژن ہوئی چی پا یو زی کی یو شیز سیوای دا غینا یو شیز روان شی که آغا پرفیوم دے که آغا مثال مونگا چی نیور واچو پا بو کی دا غیا خوان روان شی او تر یو اگزامپل مونگا واخلو چی آغا روان شی دا های کنسنٹریشن نلار شی چر تا لور کنسنٹریشن دیتا مونگ سوا یو ڈیفیوژن چی او مالیکیولز دا ہائی کنسنٹریشن نج بکم زی کی دا غی کنسنٹریشن ال تا سیوا وی دا غین روان چ چرت لڑ چ لوور کنسنٹریشن تے سنو مئی ڈیفیوژن نو گیشس ایکسچینج تا وئی اغا پروسس چ پا کی دا باڈی او دا انوائرمنٹ او تے زمون دا باڈی او باہر چ کوئی دی پمنس کی سرازی ایکسچینج رازی دا گیسز لکہ اکسیجن مونگا اخلو زکہ اکسیجن پریزی کی اکسیجن ډیر زیات پینوارمنٹ کی سیوا دے دلتا کنسنٹریشن سیوا ان ڈیفیوژن سو چھ ڈیفیوژن بزری مانی دلتا اکسیجن را روان چھ دای کنسنٹریشن او بلنس کی کم دی نو ال دلا چھ اکسیجن بیا چھ کر ٹول باڈی کی دا ٹول پروسس ہو چھ او ٹول کاربن ڈائی آکسائیڈ واپس زمون سر کم جوڑ چھ واپس را چھ لنگس تا نو بلنس سر چھ کم بلڈ ویسل ستلی مخ کی او بیا وایو دا غینا واپس کاربن ڈائی آکسائیڈ چھ بلڈ ویسل ال ویلائی تا لنگس تا را چھ او لنگس واپس سگی غیر او واسی